ݙکھ سکھ۔ دل اچ سانبھ رکھین، نسے کہیں دی کوئی فریاد کیتی۔ واہ۔ توں ڳئیں پیا ہر کوئی چھوڑی ڳئے، ودوں آپ کوں آپ آباد کیتی۔ جیو۔ اور کہیں شے تے وی نہیں دل لڳدا، نسے تیاری کوئی تیݙے بعد کیتی۔ واہ۔ چھڑا ناں دے امجد سنگتی ہن، نہ مونجھ امدی نہ یاد کیتی۔ ہائے ہائے، ہائے ہائے۔ ہک نواں ݙوہڑا جو۔ بسم اللہ۔ ایویں روز آہدی ہا ملدے ہیں، کوئی 10 ݙینہوار ہکو ہووے۔ ہائے ہائے۔ تیݙے روز دے کوڑ میں نت سݨداں، کوئی ݙے اعتبار ہکو ہووے۔ واہ۔ ہوں توں مندری گھن میں او ہار گھدی، ہووے ڳل دا ہار ہکو ہووے۔ واہ۔ ایں امجد یاری نہ ٹٹسی، میݙے خیال ہے یار ہکو ہووے۔ بہت اچھے، بہت اچھے۔ ہاں، گھر دے کم نہ مکدے، سجھ نال مکائے می سئیں اوسی۔ جیو۔ گھاہ ݙے تے مال کوں ݙو ہائیاں، پچھے مال پلائے می سئیں اوسی۔ واہ واہ۔ اور چاہ جوڑ تے واندی تھئی جو ہاں، وت کھیر ڄوائے می سئیں اوسی۔ میݙے امجد کھل نہ کھڑدی ہئی، گھر ڈھیر سجائے می سئیں اوسی۔ واہ واہ، واہ واہ۔ سوہݨے ݙوہڑے، واہ۔ میں کوڑ نہ لا ٻہہ صاف ݙسا، کیا بھل چک وچ اڄ ڳالھ کیتی۔ واہ۔ پہلے پہلے پیار دیاں ڳالھیں ہن، اڄ کھلدیں حال حوال کیتی۔ ہائے ہائے، ہائے ہائے۔ اور میکوں ݙر ہا دل توں لہہ ڳئے ہیں، رل ڳئیں دی بھال سنبھال کیتی۔ آہا۔ اساں امجد سال توں سکدے پیوں، اڄ مونجھا تھئیں، اڄ کال کیتی۔ ہائے۔ واہ۔ واہ۔ اڄ مل پئیں خوش خوش ݙسدا پئیں، میݙے من دی مونجھ کوں مار ݙیویں۔ واہ۔ میݙو ݙیکھ تے لحظہ کھل پوویں، میݙے اکھیں ٹھردین ٹھار ݙیویں۔ نت سیت سڑی سڑی ہاں، اڄ ٹکریں سیت سنوار ݙیویں۔ واہ۔ اڄ امجد جھݨکاں نہ ݙیویں، جیڑھا لحظہ ݙیویں پیار ݙیویں۔ واہ واہ۔ آخری ݙوہڑا۔ ہک غزل چا سݨا، آخری ݙوہڑا بعد وچ۔ میکوں رلے ٹراوے وݙی ڳالھ ہے۔ واہ۔ صرف سنگتی بݨاوے وݙی ڳالھ ہے۔ واہ۔ اور میں منیندا نمھی ناممکن جو ہے، میکوں آوے مناوے وݙی ڳالھ وݙی ڳالھ ہے۔ اور ٻانہہ سراندی ݙیوے وال سینے سٹے۔ معافی۔ میکوں ٻانہہ تے سماوے وݙی ڳالھ ہے۔ یعنی کہ معافی ہے۔ شعر ݙسو جو دور مہنگا اینجھا پیو پتر اپݨے کوں صرف 10 جو پڑھاوے وݙی ڳالھ ہے۔ کیا بات ہے۔ اور لب امجد چمائے میں سوچیا وی نہیں، پیر سکھݨے چماوے وݙی ڳالھ ہے۔ ہائے، ہݨ آخری ݙوہڑا سݨا۔ رلے ٹراوے وݙی ڳالھ ہے۔ آخری ݙوہڑا سݨا۔ جو میں گھر سنگرائے ٻل توں آوسیں، تھاں ݙیکھ سفیل تے ڳئے لاتھے۔ ہائے ہائے۔ تیݙی خواہش مطابق لاݙ سبھے آ ݙیکھیں پورے تھئے لاتھن۔ واہ واہ۔ تیݙے وصل دی چاہ دے سینے وچ ہک ٻئے توں خواب ودھائے لاتھن۔ ہک امجد عید تے توں آ ونڄ، میݙے جھاریاں جھمکے آئے لاتھن۔ خوب۔